اسلام عليڪم ناظرين آواز نيوز ۾ ڀليڪار مان آهيان غزالا ابڙو. ۽ مان آهيان فرحا اورنگزيب سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. جب يه ڌرتي پڪار رهي هي ڪه مين خطري مين هون بلوچستان مين ديکو شمالي علاقي مين ديکو هماري مسجدون مين ديکو يه ڌرتي آپ ڪو پڪار رهي هي مجهي. ملڪ جي پهرين عورت وزيراعظم شهيد محترمه بينظير ڀٽو جي پندرهين ورسي اڄ ملهائي پئي وڃي. P P chairman Bilawal Bhutto Zardari, اڳوڻو صدر آصف علي زرداري، آصفه ڀٽو زرداري، وڏو وزير سيد مراد علي شاهه ۽ ٻيا اڳواڻ نئون ديرو پهتل. سخت سيء باوجود ملڪ جي ڪنڊ ڪڙڇ مان جيالن جي آمد جو سلسلو جاري. ڳڙهي خدا بخش ڀٽو ۾ جلسي جون تياريون مڪمل، جلسي کي بلاول ڀٽو زرداري، آصف علي زرداري ۽ ٻيا اڳواڻ خطاب ڪندا، جلسي جي حوالي سان سيڪيورٽي جا غير معمولي انتظام ڪيا ويا. اڳوڻي صدر آصف علي زرداري جو شهيد بينظير ڀٽو جي پندرهين ورسي جي حوالي سان پيغام، چوي ٿو ادارن جي سياست کان لاتعلقي شهيد بينظير ڀٽو جي خواب جي تعبير آهي، اسان شهيد محترمه بينظير ڀٽو جي مشن جي حوالي سان ننڊ ۾ به غفلت نٿا ڪري سگهون، سياست ۾ شهيد محترمه رهنمائي ڪئي. ۽ هاڻي سندس فلسفو رهنمائي ڪري رهيو آهي. موجوده اسيمبليون پنهنجو مدو پورو ڪنديون ۽ ملڪ مضبوط ۽ جٽادار جمهوريت جي رستي تي هوندو. پنهنجي ملڪ کي جنت بڻائڻ لاء جدوجهد ڪري رهيا آهيون. هر قسم جي شدت پسندي کان پاڪ معاشرو چاهيون ٿا. آمريت ۽ انتهاپسندي خلاف شهيد بينظير ڀٽو جي غير معمولي جدوجهد مان رهنمائي ورتي آهي، شهيد محترمه مون کي سيکاريو ته عوام جي خدمت ڪرڻي آهي، ڳڙهي خدا بخش ڀٽو واري جلسي ۾ پنهنجي تقرير ۾ شهيد بينظير ڀٽو کي ياد ڪندس، پرڏيهي معاشي ۽ دهشتگردي جي مسئلن تي به ڳالهائيندس، P P chairman Bilawal Bhutto Zardari جو وڊيو بيان.